بسم اللہ الرحمن الرحیم دیکھ میرے غازی اونچا ہے علم تیرا، دیکھ میرے غازی اونچا ہے علم تیرا، دیکھ میرے غازی اونچا ہے علم تیرا، دیکھ میرے غازی اونچا ہے علم تیرا۔ دل سینے میں جب تک ہے بھولے گا نہ غم تیرا، دل سینے میں جب تک ہے بھولے گا نہ غم تیرا، دیکھ میرے غازی اونچا ہے علم تیرا، دیکھ میرے غازی اونچا ہے علم تیرا۔ زینب کی دعا بن گئی ایک وقت وہ آئے گا، زینب کی دعا بن گئی ایک وقت وہ آئے گا، ہر گھر پہ سجا ہوگا عباس علم تیرا۔ استشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله اشفع لنا عند الله يا أبا جعفر يا محمد بن علي أيها التقي الجواد يا ابن رسول الله يا حجة الله على خلقه يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله اشفع لنا عند الله يا أبا الحسن يا علي بن محمد أيها الحادي النقي يا ابن رسول الله يا حجة الله على خلقه يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله اشفع لنا عند الله يا أبا محمد يا حسن بن علي أيها العسكري يا ابن رسول الله يا حجة الله على خلقه يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها
عند الله اشفع لنا عند الله يا وسيع الحسن يا غلف الحجات أيها القائم المنتظر المهدي يا ابن رسول الله يا حجة الله على خلقه يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله اشفع لنا عند الله يا وجيها عند الله اشفع لنا عند الله بلندتر صلوات علی محمد عزت رزق بخت چ اضافہ فرمائے مولا بہتن پاک انہوں نے مرحومین جنت الفردوس چ بلند مقام عطا فرمائے اور یہ جتنا بھی ذکر پاک کو سیل تلاتے ہیں کلام پاک تو لے کے آخر تک اس کا ثواب انہوں نے نامہ عمال سے درج فرمائے ہر مولا دے عزادار دا ٹورایا ہر سانس ہر قدم مولا عبادت سے شمار فرمائے کوئی بھی عزادار اپنی نیک حاجت لے کے مولا اس دی پوری فرمائے اور یہ حسین حسین کر دے اٹھئے علی علی کر دے معاشر الدن ہاتھ سا گناہگاراں نہ ہوئے دامن پنجاں تھے باراں نہ ہوئے تو ان جناب دے سامنے بہت پیاری شخصیت وکیل آل محمد مولانا ناصر عباس آف کرما والا وہ خطاب فرمان دے تو فرنباد سید نگاہ عباس آف کو نبی شاہ مطباز شعر آل محمد جناب عامر افتخار دڑا پنڈی کالو تو بھی مانگ لے ترے شبیر سے شفا حکمت میرے حسین کی وسیع و عریض ہے کتنا بلند حکیم ہے زارا کا لاڈلا فطرس میرے حسین کا پہلا مریض ہے پترہ تھوڑی آواز دے ان کی کر لی رحمن اللہ من کار الفاتحہ ارواح المومنین المومنات بالخصوص چودری نادر خان مرحوم بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ الرحمن الرحیم نعرہ تکبیر مالک دا نام بلند دے سارے بندے ایک بہواز بلند مالک دا نام چاہو نعرہ تکبیر نعرہ رسالت مجلس دی ابتدائے نعرہ رسالت کل ایمان نعرہ حیدری بہواز بلند حیدری درود بر محمد و آل محمد درود اتنا بلند پڑھو کہ ساڑھے ساریاں دے مرحومین دے گناہاں صغیرہ کبیرہ معاف ہو جانا اللہ صلی اللہ محمد و آل محمد درود باواز بلند پڑھو ساڑھے رزق جو اضافہ ہو جائے اللہم صلی اللہ محمد و آل حجت خدا ولی الاسر قائم آل محمد بقیت اللہ امام برحق دے پاک ظہور واسطے باواز بلند صلوات لا حول ولا قوة الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم باواز بلند صلوات
الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین الصلاة والسلام علی رسول الکریم ابی القاسم محمد مولا تسا تمام واجب الاحترام سادات المومنین جوانا بزرگاں دا پاک مقام تے ٹور آیا اپنی بارگاہ وچ قبول تے منظور فرمائے میرے واجب الاحترام دی صف اعضاء نظر و نیاز اپنی بارگاہ وچ قبول تے منظور فرمائے جڑیاں دعاواں تسی لے کے آئے ہو پاک مخدومہ دے صدقے مالک قبول دے منظور فرمائے امام زمان علیہ السلام دے مالک پاک ظہور تاجیل فرمائے کوئی لمبی چوڑی گفتگو نہیں میرا گھر ہے بس ایک جملہ تبرکاً فضائل دا سنو تاکہ ترتیب بن جائے ماحول بن جائے اور ایک جملہ تبرکاً اپنے گناہ دی معافی واسطے مصیبت دا لاکھ حمد اس کریم اللہ دے اگر انسان دا سر سجدے چھوے چاچا جان انسان دیاں اکھی زارو قطار وسدیاں ران انسان اس رحمان دی ایک نعمت دا شکریہ ادا نہیں کر سکتا ماشاءاللہ جی جڑے زبانہ متحرک ہوئیں مالک رزق بخت عزت جو اضافہ فرمائے جے اس دی ایک نعمت دا بندہ شکر ادا نہیں کر سکتا فضائل سمجھو نصیحت سمجھو یا اپنی عظمت و مقام سمجھو جو بھی سمجھو لفظ آکھن لگا ایک قوم اس مالک دا شکر ادا کر ہی نہیں سکتی جس مالک اللہ نے سن گناہگار لوگانو علی جیسا امام عطا کی تھا حیدری او دا سے شکر ادا نہیں کر سکتے جس اللہ نے سن علی جیسا امام عطا کیتا ہے لفظ بدل کے آکھاں او دا شکر ادا کر نہیں سکتے جس اللہ نے سن 14 نعمتاں عطا کیتی ہیں 14 دیاں 14 سید 14 دیاں 14 معصوم 14 دیاں 14 شاجی بے عیب عطا کیتی ہیں اے میری قوم دا بزرگ نہیں جوان نہیں چھوٹا جا بچہ سوج بوجھ رکھدا ہوئے او دے سامنے مجمع سماں دا ہوئے مجمع ہزاراں دا ہوئے مجمع لکھاں دا ہوئے مجمع دے وسط اچ کھلو کے درمیان اچ کھلو کے سارنو شرم نال جھکا کے نہیں فخر نال بلند کر کے تے بلند لہجے نال لاؤڈ سپیکر تے آگ سکتا ہے یا ایو الناس اللہ نے جڑے من ہاتھی عطا کیتے نہیں انہاں وچ عیب کوئی نہیں جڑے من عطا کیتے عیب کوئی نہیں میرے واجب الاحترام اللہ 14 نعمتاں جو عطا کیتیاں نے اور نبیاں دا سلطان انہاں 14 نعمتاں دے بارے فرما رہا اولنا محمد اوسطنا محمد وآخرنا محمد وکلنا محمد اے گناہگار خطیب ہون دی حیثیت نال مولا دا گداگر ہون دی حیثیت نال توہن واجب الاحترام نال ملا کے میں نبیاں دے رحمت دو جہان تاہا یاسین مزمل مدثر نبی تے سوال کیتا یا رسول اللہ ساریان محمد آکھی ساریان علی کیوں نو آکھیا ہے تو جو اس ویلے سارے سرکار رحمت دو جہان دی آواز آئی ہو بدی گل نو سمجھن دی کوشش کر میں ساریان علی آکھ سکتا آئی علی آکھیا کیوں نہیں توجہ چاہنا میں یہ بھی آکھ سکتا ہی اولونا علی اوسطونا علی آخرونا علی کلونا علی ساریان علی آکھ سکتا ہی
میں کیا مالک آکھیا کیوں نہ جے اس ویلے رحمت دو جہان دی آواز آئی ہوئے دی گل نو سمجھن دی کوشش کر میں اللہ دی پوری رحمت خم غدیر تے ایک علی دا اعلان کر کے سمجھ گیا جنہ لوگاں کو ایک نہیں پچایا گیا 14 کی میں پچائے جان دے حیدری جنہ کو ایک نہیں پچایا گیا انہاں کو 14 نبیہ دے سلطان ممبر پلانیاں دا بنا کے 13 یا 17 پلانیاں دا ممبر بنا کے امیر کائنات دی ولایت دا اعلان کیتا توجہ چاہنا جی امیر کائنات دی ولایت دا اعلان اس انداز نال کیتا سرکار رحمت دو جہان فرما رہے ہیں لوگوں سارے ہمتن کوشو جی یا رسول اللہ اتنا سوال تے کر سکتے ہو یار 13 یا 17 پلانیاں دا ممبر بنایا کیوں نے اوہ ہوئے ہوئے ایڈا وڈا نبی اللہ نال محبت بڑی اللہ نے ایدے نال بڑی اے اللہ ناکتے سکتے ہیں نا مالک جنت جو ممبر عطا کر جنت جو ممبر بھیج اس ویلے ستوجہ چاہنا سرکار سلمان فارسی سوال کیتا یا رسول اللہ تسی یعنی اللہ میرنا بڑی محبت ہے ایڈا اہم جو اعلان آئی تو اللہ نے اپنے ممبر جنت جو بھیج رہا اس ویلے سرکار رحمت دو جہان مسکرائے تو مسکرا کے پہ فرمانے نے سلمان گل نے سمجھن دی کوشش کری میں اللہ دی رحمت دو جہان تا ہا یاسین معظم النفی نبی زہرہ دا سونا بابا حسنین شریفین دا نانا سمجھنا جو 18 ذی الحج آنی ہے سال تو بعد 18 ذی الحج سال تو بعد آنی ہے جو تو تسا مومنہ ایک دوجہ ملنے نا تو تسا آہنے مبارک ہو بھیجے پوچھونا اللہ پوچھتے سکتے ہیں نا کیڑی چیز دی تسی آگ سکتے ہو ولایت علی ابن ابی طالب دی مولا دے من کو تو مولا ہون دی مبارک ہو بھی تو آنکھے دا کیڑی جگہ تے تو آگ سے سکنے نا وہ پلانے والا ممبر یاد ہی نا توجہ جی آخری جملہ سرکار امیر کائنات علی ابن ابی طالب دا ہاتھ بلند کیتا ہاتھ بلند کر کے سرکار جتنی جیٹ تے ہاڑ دی گرمی ہون پچھے نہ جی گزاری 43 45 47 تک انجے گرمی تازیاں ٹنڈا 1.25 لاکھ دا مجمع تے ہر سارے سورج نظر آ رہے ہیں سرکار ہے کہ بسم اللہ جی سارے امتان گوش ہو جی یا رسول اللہ سرکار فرمایا تو اٹی مال جان اولاد نلو میں محمد زیادہ حق رکھنا یا کوئی نہ یا رسول اللہ رکھ دے ہو سرکار فرمایا پھر سارے امتان گوش ہو تو پھر دسو ہون کھلوتا کون کون ہے آکھے ایک پاس نبوت ایک پاس امامت ہے ایک پاس نبی ایک پاس علی ہے سرکار فرمایا اتنی گل سمجھ آگی یا رسول اللہ کی سرکار امیر کائنات دا ہاتھ اتنا بلند کیتا تاریخ آگ دی امیر کائنات دے بغل دی سفیدی نظر آمن لگ پئی اس ویلے سرکار فرمایا ہاتھ نظر آ رہے جے جی یا رسول اللہ تے کتنے نے 2 ہاتھ نے ایک علی دا ایک نبی دا سرکار فرمایا پھر سمجھن دی کوشش کرو من کن تو مولا ہو فہاز علی مولا جدا جدا میں مولا میرے تو بعد ہر بندے دے پتر دا علی مولا ہے اگر دنیا واجب الاترام علی نے سنجان دی کدی علی دیاں دھیاں درباراں بازاراں چوں دیاں انشاءاللہ دھیاں تے بہناں دے پردے وچ آدم تو اللہ کے صدق کسے نبی دے پتر انج دین پچھے نہیں رولے جمیں علی دیاں دیاں رولے یہ لفظ میں دیونے منڈی بھائی شہزادہ کیا ایک مومن اٹھی کلوتا ہے آواز دے کے اندر کاری صاحب علامہ صاحب کہ آدم تو اللہ کی عصہ تک دے پتر نہیں رولے جمیں علی دیاں دیاں رولیاں میں کہے جیا اور رنہ تے رو کے اندر رولیاں نہیں رولائیاں گئیاں نے ہائے میں سچ کے رولیاں نہیں رولائیاں گئیاں نے او بات میں آزاد آ رہا ہو تو اڈے تھے آیا مالک قبول فرمائے ہر بندہ جدو مجلس کروائے نا میں اپنے گھر مجلس کروائیے میں بانی نہیں بانی مولا سجا دے یا علی دیو دی ہے جڑی کربلا تو شام تک آندی رہی ہے سجا دینا ناخ ایک چادر دیو میں دیو جڑی بابے دے سامنے نائی آندی بانی نہیں ہر بندہ تھے اپنی مرضی نال نہیں آندا کرو کتاباں دا مطالعہ لفظ تو اڈی سمجھ چاہ گیا ترون واسطے کافی میرے چوتھے امام تے سوال ہویا مولا سنے ہر مجلس جان دے ہو
امام فرمایا جیا جتنے سید بیٹھے ہو تو معافی دے وے آئے، جتنے مومن بیٹھے ہو دل دکھے تو معافی، مولا باندھے کتھے ہو؟ امام دی آواز یہ ساریاں تو آخر دے آئے میں صدقے جا نوکر دی آواز ہی مولا ذکر تو آڈا ممبر تو آڈا پڑھن والا تو آڈا ہر شے تو آڈی تے آخر تے کیوں باندھے ہو؟ امام رنہ تے رو کے آندے آخر تین واسطے بانا جدوں پڑھن والا لفظ مصائب دے پڑھ دے نا تے کوئی مومن ہائے کر کے روندہ ہے، کوئی اچیاں اچیاں کوکا مار کے روندہ ہے۔ میں سجاد اٹھنا تے آواز دے کے آنا میں سجاد تیرا شکریہ ادا کیڑے انداز نال کران 1400 سال ہو گئے اس گل نو گزریاں تو سن کے پیاروں نے کربلا میری پھپھی دی چادر لاندی تے نونا ڈٹھی میں صدقے جا آخری جملہ جی ہل مچ گئی ہے قیدی آگئے دربار بھری گیا علی دیاں دیاں اٹھیا کھلوتیاں جتے کھلون دے قابل نہ ہن لوگ شراب پہ پیندے ہن تے ہس ہس کے پیاندے ہن دسو ہون کوئی علی دا شیعہ رہ گئے ایک سپاہی اٹھیتا ہے ہاں رہ گیا کون ہے جنہ نام مختار ہے بس بالکل مختصر 13 یا 17 یا 40 سپاہی مختار نو لیاون واسطے ٹرے ماتمیاں زندان اچ مختار کہہ دے کڑیاں تیش بھائی شہزاد بلا ترتیب متھا رکھا ہویا ہے اکھی نہیں بدل سامن دے بڑے ہوئے نے آکے قیدی سمجھ کے سپاہی کڑی ہلائیے مختار متھا چاہیا ہے اکھی نہیں بدل سامن دے سپاہی دی آواز ہے یہ مختار قید دے ڈر تو پہ رونا ہے آندہ نہیں تے آندہ کیوں پہ رونا ہے لفظ تیری سمجھے چاہ گیا تیس تو وڈا مسائب ہوئی کوئی نہیں مختار رونا تے رو کے اندر روندہ اس سے واسطیاں صدیقہ مادہ شریف پترے تے آج دے ملن دا وعدہ کیتا آیا سا اللہ جانے آیا کیا انہیں ختم جی مدت تو بعد آسمان دا رنگ ڈٹھا مسلمانہ دے زرق برق لباس ڈٹھے مختار دی آواز ہے مسلمانوں دسو آج کیڑی عید ہے آواز دے کے اندر مختار عید نہیں دل دکھے تو معافی دیمی ساڑھے حاکم باغی مروایا ہے اللہ لعنت کرے سے بلا تشبیح حضرت فضا دی کانٹے علی دی علی ادھی دا متھا علی ادھی دی کانٹے کلثوم سین دا متھا کلثوم سین دی کانٹے غازی دی بہن دا متھا اس انداز نال علی دیاں نوہاں تے دھیاں کھلوتیاں آئیاں نے ماتمیاں مختار دا پہ گیا شور جو مختار آ گیا ہے پہلا قدم مختار دا دربار چاہے علی دی دھی دا متھا جو فضا دی کانٹے لگے اکھی واس بیان بی بی دی آواز بیانی ہے امان منگ دعا شالہ دی مر جائی فضا دی آواز پیان دی آلیا اکبر ٹریا مرن دی دعا نہ منگی قاسم ٹریا مرن دی دعا نہ منگی برکے دا زامن گھوڑے تو لہ گیا مرن دی دعا نہ منگی 70 قدم دے بھیرانو کس داوے دی رہی ہے مرن دی دعا نہ منگی ہون مرن دی دعا کیوں ودی منگنی ہے بی بی دی آواز آئی اماں مرن دی دعا تا پہ منگنیاں او سامنے ویخ مختار آگیا ہے میری چادر کوئی نہیں او ماتمیاں مختار آگے قیامت دا منظر ڈٹھا ہے ایک رسی ہے یا رگالنے 4 سالہ دی بی بی ہے جڑی ایک قدم رکھنی ہے تے وقت چہنی ہے عقل مار کیا دی سجاد سونا ویر سامنے ویک چاچا مختار آگیا ہے چاچے مختار نو آخ ظالم تو پوچھ دے میں تھک بھئیاں آواز آدھا میری تلیاں درد کرینیاں میں تھک بھئیاں آخری جملہ ماتمیاں اس ویلے آندھا کیوں سنی مختار دی گل کرنی ہے ظالم آندھا میں بڑا خوش ہاں کوئی شے مانگ آندھا تیرے کولو منگنا ہویا میں حسین دے دروازے تے سر کیوں جھکایا ہے آندھا نہیں مختار قیدی ہون دی حسیت نال کوئی شے مانگ او ماتمیاں اس ویلے مختار آندھا چل دینا چاہنے تے تیز رفتار گھوڑا دے آندھا تیز رفتار گھوڑا
کیا کرنا ہی اس ویلے آواز دے کے آندہ میں سنیا ہے میرا مرشد مدینہ چھوڑ کے کربلا آیا ہے میرا دل پیاندہ ہے میں جا کے اپنے امام دے ہاتھ چما اپنے امام دے قدمات بوسا دے وہاں اوہ صلاح کیا لیا اس ویلے مختار دی گل کرنی آئی ظالم دی آواز آئی مختار اگر حسین اسے دربار ملاوا اس ویلے مختار کرسیاں لے پاسے ڈٹھا ہے آخری لفظ سمجھن دی کوشش کرے ماتمیاں اس ویلے جڑے ویلے مختار کرسیاں تو ڈٹھا ہے علی دا سونا بچڑا نظر نہیں آیا ظالم دی آواز ہے یہ مختار کرسیاں تے نہیں تخت دی تریجی بوڑی دے ویک جڑے ویلے مختار ڈٹھا ایک سارے جدیاں سجے دیاں دلفا کبے داڑی تیرے تکون لگائے آواز دے کے پیادہ دسا اکبر دا بابا تو ہے ماشاءاللہ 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 بہت سانی مکان مولا پینتن پاک توڑے آنسو قبول فرمائے مولا پینتن پاک بانی مجلس دے عزت رزق بخت چو اضافہ فرمائے یا مولانا ناصر عباس کرمانی آف کرما والا تو ان جناب دے سامنے سید نگاہ عباس آف کو نبی شاہد تو فوراً بعد جناب داکر انور حسین زیگم آف بنی کلو ان تو فوراً بعد ساڑھ لکی دی جانی پہچانی شخصیت شاعر علی محمد جناب عامر اتخار رڑا پنڈی کالو اختہ فرمان دے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری دعائے ظہور امام رضوان علیہ السلام بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولی قائل حجت ابن اللہ حسن علیہ السلام صلواتک علیہ وعلا ابائیہ فی حاضر ساعت و فی کل ساعت من شاتل الونہار ولی و حافظ و قائد و ناصر و دلیل و عینہ وطاعت اسکنا ورزقاتا و تمتعو فیہا طویلا اللہم صلی علی محمد و آل محمد واجل فرجال محمد شلوات شار بلند صلی علی محمد و آل نعرہ تکبیر شار بولو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری کل ایمان عد بلند نعرہ حیدری مجلس حسینیت کو بچانے کا نام ہے مجلس حسینیت کو بچانے کا نام ہے مجلس یزیدیت کو مٹانے کا نام ہے ایک در شبیر پہ آکے اور نے بتا دیا جنت در شبیر پہ آنے کا نام ہے ایک سلوار سارے بلند اعوذ باللہ من الشیطان بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات رب العالمین صلاة و سلام علی سید الانبیاء مرسلین گل پوچھی آئی تے خاص پوچھے تے گل عام تنظیم میں لائی ہن میں دساں یا بولے جیڑی تے تصویر وکھائی سیدہ تے
ते को हवा में आप मिलाई जे कल दी गल सयादम दी तौबा मंजूर कराई ना कसीदा मैं जनाब नो इमाम ज़माना दी शान दा एक सलवात सारे बुलंद आवाज़ नारे तकबीर नारे रिसालत नारे हैदरी कुल ईमान हाथ बुलंद नारे हैदरी आए कसम खुदा मौला ये सब दी सदा मौला ये कसम खुदा मौला ये सब दी सदा मौला ये कसम खुदा मौला ये सब दी सदा मौला ये तेरे बजू नहीं निभदी ये तेरे बजू नहीं निभदी ये जलवा दिखा मौला ये कसम खुदा जल्दी जल्दी आवे शाला सोना पुत्र अली दा जल्दी जल्दी आवे शाला सोना पुत्र अली दा अखियां तरसण वेखण कीते बारवां नूर जली दा नान तरसा मौला नान तरसा मौला नान तरसा सारे रल के मौला दी बारगाह एक दुआ मंगिए केड़ी दुआ मैं मस्कीन ते होवे ऐसी रब दी करम नवाजिया मैं मस्कीन ते होवे ऐसी रब दी करम नवाजिया तेरे नाल मैं टुरदा वेखां गाजी पाक नमाजी तू काबे विच आ मौला तू काबे विच आ मौला तू काबे विच आ मौला तू अलम लवा मौला ए कसम खुदा बस एक देख बंद ते तलबे दुआ सैयदा दा कैद छुटे या कैद रवा मेरी जिंदगी कैद मुका गई कैनात दे उजड़े वस सकदे ने मेरे वसन दी उमर व्याग सैयदा दा मेरा जिगर कुखा ओ पार गया दरबार चियो नदी मा गई ओ मेरी छोटी बहन सकीना को सैयदा दा मेरा जिगर कुखा ओ पार गया दरबार चियो नदी मा गई ओ मेरी छोटी बहन सकीना को जिंदान दी गर्मी मैं सारे हाशमी एक पासे ते सज्जाद दी मंजिल बईए एक उजलिया मलिया खेमिया विच पग प्यो दी बननी पई ते जिंदे सामने गैरत पंज तन दी वन पेश कचारी थईए ताइयों ऐन शबाब दे आलम विच झुक कमर सज्जाद दी वो सोनी मुकान जो जनाब दे सामने जनाब जाकर अनवर हुसैन जैगमा पिंडी कालोर तो फौरन बाद ठीक 11 बजे शायर मोहम्मद जनाब आमिर खादड़ा पिंडी कालोर बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम
رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي يا مولتي يا فاطمة أغيثني يا مولتي يا فاطمة أغيثني يا مولتي يا فاطمة أغيثني رب صل على محمد وآل محمد واجل فرج قائم آل محمد زبانانو معطر کرن آل صلوات اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قالا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم زینو مجالسکم بے ذکر علی ابن ابی طالب صلوات باواز بلند ذکر پاک دی قبولیت واسطے پھر بھی سارے صاحبان صلوات شبیر اے حد پیمبر دی شبیر دی حد عباس ہے بغیر کسی تاخیر دے بغیر کسی وضاحت دے شبیر ہے حد پیمبر دی شبیر دی حد عباس ہے اے لفظ وفادہ چھوٹا ہے ان تو کئی گنا ود عباس ہے یہ لفظ وفادہ چھوٹا ہے یہ تو کئی گنا ود عباس ہے اسلام دی جان حسین ہوئی اسلام دی جان حسین ہوئی ایمان دا قد عباس ہے بسم اللہ دی بے وچ حیدر ہے والناس دی شد عباس ہے بس وقتی ای کجے حاضری ڈیوٹی عزت بھی بڑی تھی تو مصیبت بھی بڑی آباد کس طرح یہ سین فاطمی ہوا کس کی نظر لگی کہ یہ گھر ماتمی ہوا بھائی محمود جی وستے آنتے جگ تو چنگا اگر اجڑے نے تو ان اجڑے یا کوئی نہیں بابا جی انچا کھاں وستے آن گھر چالی آئی تے دروازہ ہک آئی گھر چالی دروازہ ایک اجڑے انجنے جو ایک جا قبرہ میں نصیب نہیں ہوئی چند چہرے جنہ دی توجہ میرے پاس ہے اجاں بھی نہیں سمجھے تا ان اکھاں جو جڑاں وستے آن تے کپڑے جنت چوان دے آن تے جدوں اجڑے نے بھرا دا کفن کوئی نہیں تے بھین دی چادر کو میں بسم اللہ کروں میں بسم اللہ کروں حکم دی تعمیل اچھ ایک یا ڈیڑھ بند بانیان دی خواہش اور حسرت مطابق تو حدت میرا 8واں امام مولا رضا علیہ السلام مولا نو ظاہر ملی ہوئی ہے بستر پہ تڑپ دے نوکر سرکار دے ہر سما ابو سلت محمود بھائی جڑے لے دیر نہ لائے نا تے مولا پوچھا ہے اتنی دیر کیوں لائی نے ہاتھ بن کے آدھن مولا موسم خراب ہے تیز اندھاری ہے
اس واسطے دیر ہو گئی ہے. او غیرت منداؤ جڑا موسم خراب تے تیز اندھاری انہاں دے منہ چ نکلی رضا نو اپنے درد بھول گئے. تڑپیا ہے موسیٰ کاظم دا بچڑا ہاتھ جوڑن ہر سما ابو سلط تے رو کیا دن مولا تو ہڈے ان تڑپن دی وجہ. سرکار فرمیندن تسی مرد آئے تے شہری اپنے تے موسم دی خرابی دی وجہ تو پریشان ہوئے ہو. اللہ جانے او کیمیں ٹر دی ودی ہے, اللہ جانے او کیمیں ٹر دی ودی ہے, اللہ جانے او کیمیں سفر کر دی. انہوں بھیرا دیئے حالت جڑے پرانے آزادار تشریف فرماؤ. بھین دی کیڑی حالت بھیرا دے شہر دے پاسے دیکھ دیکھ کے تے بی بی وین پہ کر دے. رو رو کے پہ یادی آج کوئی ون کے پیغام دے وے میرے ویر امام رضا کو تیری بین مسافرہ بھول گئی ہے آج ملا کے ران دے. میں بسم اللہ کروں رو رو کے پیادی میڈے سار دی چادر لہلہ پوندی تے آؤ ویرن روک ہوا کو متا کوئی پکھی آج دیکھ گنے سار ننگے میں. سائن دے منہ چو لفظ نکلین آواز پہ آندی نو دردہ ماری وین کی تھا تے انہوں کو کی آئی زہرہ دی. افسوس ہے تیڑی غربت تے بہرو لگئی ہے بین رضا دی. آواز پہ آندی آئی بہوں فکر نہ کر اے جنگل ہے اتھا کوئی نہیں بھیڑ سپا دی جیڑی سار ننگے دربار گئی آئی ہو دھی آئی میں. ارمان جنگل نے کلی ودی رل دیئے جیڑی شامچ گئی آئی لکھان دی بھیڑ آئی. بہت سونے مکان اے ارزاکر مسافر شام جناب مذاکر انور حسین زیگمہ پنڈی کلو 6 ذی الحج نو بام کام پنڈی کالو میرے سپاک کریے ملک پاکستان دن نامر بندے پرندے سارے ممنہ کے شکریہ پیلے اور 9 10 11 جولائی نو بام کام بھوجوال میرے سپاک کریے ترہ دن دی میرے سپاک کے سارے ممنہ کے شرکتی اپیلے. تو ان جناب دے سامنے ساڑھے لاکھ دی جانی پہچانی شخصیت شیعر علی محمد جناب عامر افتخار اللہ پنڈی کالو او خطاب فرماندے. نعرہ تکبیر, نعرہ رسالت, دعات بند کر کے نعرہ حیدری. خاندان عصمت و طہارت پہ درود ساری تلاوت. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین و بہی نستعین و صلی اللہ علی محمد وآلہ طیبین الطاہرین المعصومین المنتخبین المنتظبین ولعن اللہ علی اعدائہم اجمعین من یوم عداوتہم الی یوم الدین. صلوات. ایک مرتبہ سارے مومن مل کے بانیان مجلس کے مرحومین کے لیے اس موضع ڈیرہ برام کے جتنے مولا کے ماننے والے مالک کی بارگاہ میں چلے گئے ہیں ان کے اصالہ ثواب کے لیے آپ اپنے مرحومین کے اصالہ ثواب کے لیے خصوصاً چودھری نادر خان مرحومہ مغفور ان کی بلندی درجات کے واسطے سورہ فاتحہ تلاوت فرمائیں.
بسم اللہ اللہم اغفر للمؤمنین انکا مجیب الدعوات انکا علی کل شیء قدیر صلی علی محمد و آل محمد وعجل فرجا مہربانی بانیان فرش عزا کے وسعت رزق کے لیے، حاجات کی برابری کے لیے، پریشانیوں کی دوری کے لیے، بیماروں کی صحت یابی کے لیے، مرحومین کے اشالِ ثواب کے لیے، اور خصوصاً اس پاک صف کے حقیقی وارث ولی الامر بقیت اللہ حجت دوراں شہنشاہ معظم سرکار قائم آل محمد بادشاہ کے ظہور پاک میں تعجیل کے لیے کوشش کر کے پاک نبی اور ان کے پاک بچوں پہ صلوات سارے بآواز بلند صلی علی محمد۔ عزاداران مظلوم کربلا، موالیان ولی حق، اب سب عزتدار صاحبان کی اجازت ہے میں ذکر پاک کا آغاز کروں۔ بسم اللہ۔ انتہائی پڑھے لکھے آباب، زیرک، دانا، فہمیدہ، نمازی، عزادار چہرے سیدزادے تشریف فرما ہے۔ انتہائی مناسب سا وقت میں آپ کا لینا چاہ رہا ہوں۔ بسم اللہ کریے۔ بسم اللہ جی۔ جو حکم ہوا ہے اسی حکم مد نظر رکھتے ہوئے میں بغیر کوئی لمحہ ضائع کیے بات شروع کرنا چاہ رہا ہوں۔ 11 ذیقعدہ 148 ہجری، 11 ذیقعدہ 148 ہجری، غصے کو پی جانے والے بادشاہ سخی امام موسیٰ کاظم کی مقدس ترین حویلی میں مہربانی کریا جی تھے آواز آگے حکم ہویا رضا بادشاہ دی بارگاہ ناظرانہ عقیدت پیش کیتا جاوے۔ میں کہ 11 ذیقعدہ بابا جی 148 توجہ میرے پاس رکھو، میں شروع ہوندی بھی بندے ہوندے رہن گے۔ 11 ذیقعدہ 148 ہجری، غصے کو پی جانے والے بادشاہ سخی امام موسیٰ کاظم کی مقدس ترین حویلی میں بی بی نجمہ صلوات اللہ سلام اللہ علیہ کے رحل عصمت پہ امامت کا 8واں قرآن علی رضا بن کے نازل ہوا۔ بسم اللہ کریں جی جی وہ حیدری نوکر امام رضا درال کے بولو حیدری۔ بسم اللہ کریں بزرگاں دعا کر چھڑی اللہ پاک صحت دے وجہ شفا ہو جائے انشاءاللہ۔ بسم اللہ کریں بھائی جان مہربانی بسو پہ جیوو پہ مالک میرے ویران دی، میرے بزرگاں دی، میرے پائیاں دی محنت اپنی بارگاہ قبول و منظور فرمائے۔ ڈھیر سارا نظام بنایا نے مالک ایک خرچ خراجات اپنی بارگاہ منظور فرمائے، ذکر پاک مالک ان کی نسلوں میں منتقل فرمائے۔ زوار آجی محمد حسین چیمہ صاحب دے مالک درجات مزید بلند فرمائے۔ اللہ حافظ۔ بی بی نجمہ صلوات اللہ سلام اللہ علیہ کے رحل عصمت پہ امامت کا بابا مدرشاہ 8واں قرآن علی رضا بن کے نازل۔ ایڈے چنے چہرے نا یہ بزرگ ویک کے باورہ نو ویک کے میرا دل کرتا ہے میں قطع پڑھنا والی یہ مشہد دعا بن گیا ہے ولا بن گیا ہے۔ انسان کرے نا سویر سویر ٹائم ہے مہربانی کرے کم از کم بولو نا تا میں چہرے تے مودت دی مسکراہٹ تے ہونی چاہیے اور پاکاں دی گل ہوندی پئی کہ نوکر اساں دے بیٹھے ہیں۔ کون ہے والی مشہد؟ کون ہے شہنشاہ خراسان؟ دعا بن گیا ہے ولا بن گیا ہے، دعا بن گیا ہے ولا بن گیا ہے، عطا کار یوم جزا بن گیا ہے۔ بول دیا گیا ہے مجلس ہو جانی وعدہ ہو گیا سمجھ آگی مدر شاہ جی دعا بن گیا ہے ولا بن گیا ہے۔ مختار صاحب عطا کار یوم جزا بن گیا ہے، علی نے خدا کی رضائیں خریدی، رضا خود خدا کی رضا بن گیا۔ اینی کی دیر لگ دی ہے نوکر 8ویں امام دے تلاوت کرو نا سونا کر کے حیدری۔ میں صدقے نہ جاما بسم اللہ کرا جی رکھواری بسم اللہ جی وہ شاءاللہ۔ علی نے خدا کی رضائیں خریدی، رضا خود خدا کی رضا بن گیا۔ میں زوارہ مالک دا
مولا امام رضا علیہ السلام مہربانی کی میں چوکھڑ چوم کے آیا جڑے گئے وہ میری تصدیق کر رہا جڑے نہ ہو گیا دعا کردہ مالک جلدی تو پہلا بلان مالک اپنے زواران معشور فرمان امکان کا رہبر ہے کون ہے رضا امکان کا رہبر ہے شریعت کی زبان ہے مہربانی جو کی ساری مہربانی بھائی جان امکان کا رہبر ہے شریعت کی زبان ہے شریعت کی زبان ہے سلطان ہے معصوم ہے مولا ہے اما ہے زبان ہے اما ہے سلطان ہے معصوم ہے مولا ہے اما ہے اس شاہ کے ٹکڑوں پہ ہی پلتا ہے زمانہ ایران کہاں اس کا تو مکروز جہاں جی وہ حاتمی امام دے حیدری صدقے جاؤں شاہ کے ٹکڑوں پہ ہی پلتا ہے زمانہ ایران کہاں اس کا تو مکروز جہاں ہے نظم شروع کریے وی 22 منٹ میں چوکھے توڑے لینے نہیں یہی میں حکم ہویا 2 بجے اینڈ بھی ہونے ہو سکتا ہے فضائل تھی میں سلام کر دیا جس کا دل ہو کہ مسجود عالم بنوں جس کا دل ہو کہ مسجود عالم بنوں اس کے ماتھے کو زہرہ کا در چاہیے ارمان لگے چنیاں بندیاں جگال ضائع ہو گئی ہیں مہربانی جی بسم اللہ کرا جس کا دل ہو کہ مقصود عالم بنوں اس کے ماتھے کو زہرہ کا در چاہیے تو ساکے ضائع نہیں ہونے دیں دے درجے کافیہ در کافیہ ہے بوا چوکھٹ در کافیہ اگلا کافیہ بیکھیا جی اس کے ماتھے کو زہرہ کا در چاہیے پنج تن کے وسیلے سے مانگا کرو گر تمہاری دعا کو اثر جائے مہربانی مانو چکرنے اجاز پیر بھائی جان بسم اللہ اوتھو میں کے ساتھ کیتا شکریہ ہاں جی کرا بادشاہ بسم اللہ کرا میرا خالق جس کو اونچا کمال دیتا ہے صدقے جانا وہ اس کو حسین بادشاہ کی چوکٹ پہ ڈال دے منکر کا پتہ لگانا ہے تو یا علی کہہ دو صدقے یہ جانا وہ عمل ہے جو شجر نثار دے صدقے جانا کڑھ کے حیدری مالک میرے نبیران دی علی قاسم نثارہ پراہ دی محنت اپنی بارگاہ سے قبول و منظور عرشان دے مالک رنگ لانے جس کا دل ہو کہ مقصود عالم بنوں اس کے ماتھے کو زہرہ کا در چاہیے پنج تن کے وسیلے سے مانگا کرو گر تمہاری دعا کو سارے بولو نا گر تمہاری دعا کو اثر چاہیے 12-14 کی چوکھٹ پہ سر ٹیک دو خلد کی حکمرانی اگر چاہیے مہربانی 12-14 کی چوکھٹ پہ میں دسیا نہیں میں کی پڑھوں میں بالکل نہیں دسیا میں نظم کتھوں پڑھوں امام رضا تے کیڑی شے پڑھ لگا اگلے میں سے گل کھول جانی بندہ شیعہ چوڑی چاہے سمجھے تو ضرور سبحان اللہ کہ 12-14 کی چوکھٹ پہ سر ٹیک دو خلد کی حکمرانی اگر چاہیے اب بھی سیلاب واپس پلٹ جائیں گے صرف معروف کرخی کا سر چاہیے صدقے حیدری دیوانہ امام دے صدقے جاؤں انکل جی دعا کریا جی مالک سے دے وجہ اب بھی سیلاب واپس پلٹ جائیں گے صرف معروف کرخی کا صرف جڑے پڑھ گئے ہو گلتے صرف معروف کرخی کا مختار صاحب صرف معروف کرخی کا سر چاہیے تم ہر ایک شہ در ریال پہ وار دو 11 ذکات میں جشن پڑھیا امام رضا علیہ السلام دا شادی آ تے سادات میرے کے سید سردار کافی بیٹھے تے میں انہوں نے کہا میں تسی روز دم درود دس دے ہو ورد دس دے ہو سید تعویز کر کے دین دے ہو آج ایک جٹ ورد دسو جی میں دسیا شہزاد تے پھر مجلس جشن ہو گیا مولا دی قسم میں کہا تم ہر ایک شہ در ریال پہ وار دو تم ہر ایک شہ در ریال پہ وار دو پھر ہر ایک شہ تمہاری غلامی کرے کربلا کے پیاسوں سے الفت کرو پوری دنیا کا پانی سلامی کرے صدقے جائیں بڑا چنگا لگیا ہو بندہ انکل مہربانی زبان نال سونا کر کے نالو حیدری راجی ماشاءاللہ اسلام دی خیر ہو چاہے تم ہر ایک شہ در ریال پہ وار دو پھر ہر ایک شہ تمہاری غلامی کرے تم ہر ایک شہ در ریال پہ وار دو پھر ہر ایک شہ تمہاری غلامی کرے کربلا کے پیاسوں سے الفت کرو پوری دنیا کا پانی میں بسم اللہ کرنا دعائی کرانا ہے تو خالی کو نہ جاوے تو سر میرے پاس دعا کریں بالک ذرگان اسید دے بھی تمہارے ایک شہ ہے بسم اللہ دوار صاحب تمہارے ایک شہ در ریال پہ وار دو
तेरा रिक्शा तुम्हारी गुलामी करे, करबला के प्यासों से उल्फत करो, पूरी दुनिया का पानी सलामी। सदके जाने इसी मेरे बादशाह का दरबार सजा हुआ था। एक भूखा, एक फ़कीर, एक हाजतमंद दर पे आया, सलाम करके पाँव में बैठा, कहता है मौला कई दिनों से भूखा हूँ, कुछ खाने को चाहिए। तवज्जो होगा तो मैं गल करदा। कहता है बिस्मिल्लाह अमर साहब, मौला कई दिनों से भूखा हूँ, कुछ खाने को चाहिए। मदर शाह जी हर बंदे वास्ते पढ़ते ही नहीं, हर बंदा हाजी कमर साहब हर बंदा सुन भी नहीं सकते, अदब पसंद करते हो सिर चाहे। कहता मौला कई दिनों से भूखा हूँ, कुछ खाने को चाहिए। मौला रज़ा मुस्कुरा के फरमाते हैं वो सामने मेरी जूती पड़ी है, ले जा। दुआई दे आना, सदके जाना, मुस्कुराहट के चेहरे दे आना। बिस्मिल्लाह करो ना करो ना वाली मशहद ते बोल पे हो। कहते मौला कई दिनों से भूखा हूँ, कुछ खाने को चाहिए। मौला रज़ा फरमाते हैं वो सामने दीवार के साथ मेरी जूती पड़ी है, जूती ले जा। कहता मौला मैंने कहा है मुझे भूख लगी है, जूती ले जा, जूती खाऊं। मौला मुझे भूख लगी है, मैंने कहा है मुझे कुछ खाने को चाहिए। कहता मौला आप मेरा सवाल नहीं समझे। तो गुलाम अली बंदा मेरे तो ध्यान चाड़ेगा, जरा समझे तो सुभान अल्लाह जाके। कहता मौला आप मेरा सवाल नहीं समझे। रज़ा मुस्कुरा के फरमाते हैं मैं तेरा सवाल समझ गया हूँ, तू मेरा जवाब नहीं समझा। जी इंशाअल्लाह नस्लां दी खैर हो जाए, इंज ही बोलना चाहिए ना कुरान। जिंदे रहो सोना करके हैदरी। कहता मौला आप मेरा सवाल नहीं समझे। बाली मशद फरमाते हैं रज़ा तेरा सवाल समझ गया, तू मेरा जवाब नहीं समझा। थोड़ी दुआ बताओ तो जुमला दिया बड़ा अखा। कहता क्या मतलब? मौला फरमाते तूने सिर्फ अपने लिए मांगा है, मौजी इमाम ने तेरी 7 नस्लों का सोचा है। मेहरबानी मेहरबानी नस्लों की खैर हो जाए। मैंने तेरी 7 नस्लों का सोचा है, जा मेरी जूती तेरी नस्लें बना दे। अपने आप से कहता है जिसकी नालैन नस्लें बना दे, उससे बास क्या करनी। जूती उठाई, दरबार से बाहर आया, चल पड़ा। ये जा रहा था, सामने से एक आ रहा था। लफ्ज़ ही होंगे ना चाचा महमूद पढ़ने वास्ते। इजाज़ शाह जी ये जा रहा था, बिस्मिल्लाह मदरसा, सामने से एक आ रहा था जिसका नाम है कुतुब में सरकार मारूफ करखी। जब मैं गया हूँ ना बगदाद ज़ियारत के लिए, तो जिस दोस्त के साथ मैं गया हूँ वो मुझे ले गया ज़ियारत के लिए। मैं जनाब गौस पाक के मज़ार तो ही होके उत्थे गौस पाक का शजरा लिखे है, वो शजरा जाता है मारूफ करखी तक। समझते हो गल मेरे गल ते पड़ गए। मारूफ करखी गुलाम सी 8वें इमाम। ये जा रहा था, सामने से एक आ रहा था। इसने दूर से देखा एक दीवाना है, लबों पे नादे अली है, आंखों में यकीन है, चेहरे पे इत्मीनान है, सर पे जूती है। मैं तो गल कर गया ना, वंड दे देखो ना गल दी। लबों पे नादे अली, आंखों में यकीन, चेहरे पे इत्मीनान, सर पे जूती। उसने दूर से आवाज दी, दीवाने मेरी बात सुन, करीब आ। ये नौकर करीब गया, मारूफ से कहता दीवाना क्यों कहूँ, दीवाना क्यों कह रहा है? उसने कहा अच्छा दीवाना भी ना कहूँ। सदके जावा, एडा सियाना मजमा। उसने कहा जूती की जगह पाँव में होती है, तूने सर पे उठा रखी। कहता ये वो जूती नहीं जिसकी जगह पाँव में होती है। यार जेडे बंदे इत्थे ना लैन सजांदे हो पाक रसूल दी, वो तो सुभान अल्लाह आखो ना मुंह चुका मसला। उसने कहा ये वो जूती नहीं जिसकी जगह पाँव में होती है। कहता क्यों, किसकी जूती है? कहता वाली ये मशहद की जूती, शहनशाह खुरासान की जूती, सांसों के हुक्मरान की जूती है, रसूल ज़ादे की जूती है, बतूल ज़ादे की जूती है, अली ज़ादे की जूती है, मौला रिज़ा की जूती। किसने कहा? उस नौकर ने। क्या कहा कि मौला रिज़ा की जूती है मेरे सर। अगों कौन सी मारूफ करखी? उसने कहा रिज़ा की जूती बेचेगा। बंदा पीछे रह गया जवार साहब। उसने कहा रिज़ा मौला की जूती है, बेचेगा? जी करना बादशाह, आशिक आशिक आप मुआदा कर दे पैसा, सदके जाऊँ है। उसने कहा रिज़ा इमाम की जूती है, बेचेगा? मैंने देखना है, बेचेगा? उसने कहा बेचनी तो है, तेरे पास कुछ है सही?
बादशाह ने नौकर बड़े होंगे मदरशाह जी। उसने कहा बेचनी तो है, तेरे पास कुछ है सही? मारूफ फरमाते ये 100 ऊँट है इधर से लदे हुए, अंबर से मामूर, खुशबू से लबरेज। अगर तो शाम जाके बेचे तेरी 7 नस्लें बन जाएंगी। लो ना करे गल दा, मेरा हक बन जाए तो बोलिया जे। शाम जाके बेचे तेरी 7 नस्लें बन जाएंगी। शहजाद 7 नस्लों का नाम आया। मलंग मुस्कुरा के था ठीक है, रिजा ने भी साथ का ही कहा था। मेहरबानी सदके बिस्मिल्लाह करें। रिजा मौला ने भी साथ का ही कहा था। जूती दे दी, ऊंट ले लिए। तवज्जो, जूती मेरे बुजुर्ग ले ली, थोड़ियां दोवां दा हिस्सा ढेर सारे सारे काम में मालिक पाक थोड़ी खैर फरमान। जूती दे दी, ऊंट ले लिए। अजीब तबादला हो गया, ताजर गदागर बन गया। गदागर मदरशा ताजर बन गया। गुलशन साहब मैं 13 साल की नौकरी, 4 साल दरस च पढ़िया लाहौर, 14 जमातां भी पढ़ियां ने। 13 साल की इस नौकरी गदागरी मैं रिजा बादशाह इस मजमून ते सोहना जुमला नहीं सुनिया। सुनिया तो मैं सुनाव्या, वरना इन्ना को बोलिया मेरा हाथ हट जाए। मारूफ ने वैसे ही मौला की जूती सर पे रखी, दरबार की तरफ चला। इसका पहला कदम अंदर आया। रिजा फरमाते हैं वो देखो माल पुराना है, ताजर नया आ गया। सदके जावा, सदके जावा। मौला रिजा फरमाते हैं वो देखो माल पुराना है, ताजर नया आ गया। मारूफ ये जूती किससे ली? बिस्मिल्लाह दरूद पाक सारे तिलावत। ये जूती बिस्मिल्लाह इंतहाई इज्जतदार किबला व काबा बुजुर्ग आरम जनाब ज़मान हुसैन मैं उन्हें इंतजार में सी बिल्कुल। मैं इजाज़त से गल नेड़े ला ला, हो सकता है मैं फजाइल थी बिस्मिल्लाह करा, मिंबर बुजुर्गों के हवाले कर दिया। बिस्मिल्लाह करा। मारूफ टाइम का एहसास है, फिर टाइम एंड भी प्रोग्राम ही होने हर हवाले जाकिर भी सी आप, अंबानी भी आप, रोज़ पढ़ते हैं नबी अल्लाह खैर करे। मारूफ ये जूती किससे ली है? कहते मौला जिससे नस्लों का वादा किया। थोड़ी तवज्जो कोई नहीं मेरे पास। जिससे नस्लों का वादा किया था वो वादा आज ही पूरा हो गया। मौला अच्छा तूने जूती ले ली? तड़पा। कहते मौला ली नहीं, खरीद ली। बिस्मिल्लाह कर, बिस्मिल्लाह कर। ली नहीं, खरीद ली। और मौला बस तूने जूती खरीद ली? कहते मौला सस्ती नहीं ली, 100 ऊँट दिए। रिजा फरमाते 100 ऊँट दे के मेरी जूती खरीद ली। और तड़पा। कहते मौला खाली ऊँट ना, इतर के लदे हुए, अंबर से मामूर, खुशबू से लबरेज। वो शाम जाके बेचेगा, उसके साथ नस्लें बन जाएगी। मौला मैंने 100 ऊँट दे के आपकी जूती खरीदी, अब तवज्जो नहीं फरमा रहे। कलीद बोलते हैं फारसी में चाबी को। जब बार बार कहा ना मौला मैंने 100 ऊँट दिए हैं, जूती आपकी खरीदी है, आप तवज्जो ही नहीं फरमा रहे। रज़ा मुस्कुरा फरमाते पगले नालैन कब है, वो तो कलीद नजात है। दिल बोले तो रज़ा इमाम ने नात गुलशन बोल छड़िया जे एहसान करे। मौला फरमाते पगले नालैन कब है, वो तो कलीद नजात है। और मिलता है बस ये फैज किसी खुश नसीब को, 100 ऊँट के इवज मेरी जूती खरीद ली। मारूफ तूने लूट लिया ना गरीब को। बेचारे को पता ही नहीं था कि जूती कितने की है। मैं सदके जाऊं, गरीब को पता ही नहीं कि जूती की कीमत क्या है। कहता मौला इस जूती के सदके में आपके पास रह सकता हूँ। मौला फरमाते जूती के सदके क्या, सारी कायनात जूती का सदका खाती, तो भी खा। अब ये नेड़े मैं कर नहीं सकता। बसरा में सैलाब आ गया, इसने वैसे ही जूती सर पे रखी है। मोमिन की बस्ती बिल्कुल डूबने के करीब पहुंच गई। मोमिन हाजी साहब इकट्ठे हुए कि अब क्या करें। अब जेडे मेरे आने हो जो सुभान अल्लाह आखो तो मेहरबानी, नाम ही आखो तो मेरा मसला कोई नहीं। जेडे मेरे बुजुर्ग बैठे हो जरूर सुभान अल्लाह आखिया। अब क्या करें, अब क्या करें। एक बुजुर्ग आगे बढ़े, उसने कहा जितनी तेज से पानी आ रहा है ना, पानी से जितनी तेज से पानी आ रहा है, उसने कहा इसका हल मैं इसके अलावा नहीं जानता। पानी जिसकी दादी का हक है उसकी मिन्नत करो। पानी जिसकी दादी का हक है उसकी मिन्नत करो। खुरासान चले जाओ तो पानी वापस चला जाएगा, इससे नजदीक नहीं होता। सारे मिल के आए खुरासान बादशाह रज़ा की बारगाह में।
در پہ آئے تو معروف کرخی ملا اور بتایا کہ میں ان کا دربان ہوں، یہ علی اور محمد ہیں اس دور کے اور میں اپنے زمانے کا سلمان ہوں۔ میں اپنے زمانے کا سلمان، انہوں نے کہا سلمان صاحب مولا سے ملنا چاہتے ہیں، اس نے کہا نہیں مولا نہیں مل سکتا، توجہ بھائی پوری، مولا نہیں مل سکتا۔ اس نے کہا یار مولا کے ماننے والے ہیں، جعفری ہیں، حسنی ہیں، حسینی ہیں، پنجتنی ہیں، بصرہ کے رہنے والے ہیں، بصرہ میں صلاح ہو چکا گھاٹ ڈوبنے والے، مولا سے ملنا بڑا ضروری ہے۔ اس نے کہا نہیں جن کے عقیدے کمزور ہوں مولا نہیں ملا کر۔ اس نے کہا یار مدد لینے آئے تو کہہ رہے عقیدے کمزور ہے، کون سی کمزوری ہے؟ اس نے کہا پگلے وہاں سے یہاں کیا لینے آئے ہو؟ اگر وہاں سے بلاتے تو رضا نہ سنتا، رضا مولا نہ سنتے۔ اس نے کہا مولا نہیں مل سکتا۔ اس نے کہا پہلی بات کہ مولا کیوں نہیں مل سکتے؟ اس نے کہا مولا مصروف ہے۔ دوسری بات کہ ہماری مشکل حل کیسے لگی؟ اس نے کہا چھوٹے چھوٹے مسائل کے حل کے لیے نا دہر میں ان کے دربان جو ہیں وہ جانے پہچانے معروف ہے۔ کیا کروں؟ توجہ پوری، کیا کروں؟ اس نے کہا جتنی تیز سے پانی آ رہا ہے نا، پانی سے 5 قدم دور کھڑے ہو کے پانی سے کہو تجھے معروف کے سر کا واسطہ واپس چلا پانی کو معروف کے سر کا واسطہ دو واپس ہے۔ پانی کو واسطہ دیا، پہلے لمحے پانی واپس چلا، پھر اکٹھے ہوئے آپ کیا کریں؟ اسی بوڑھے مشورہ دیا کہ آپ کپڑے خریدو، تحفے خریدو، جاؤ معروف کی بارگاہ میں پیش کرو۔ یہ لیے نزدیک نہیں کر سکتا، پہلے آئے تو مولا نہیں ملے، آپ آئے تو معروف نہیں ملے۔ سیدھے مولا رضا پاک کی بارگاہ میں سلام کیا، جواب ملا کیوں آئے ہو؟ انہوں نے کہا جی آپ سے مل لینے آئے تھے، گھاٹ ڈوبنے والے تھے، آپ مصروف تھے تو آپ کے نوکر معروف نے کہا میرے سر کا واسطہ دینا، ہم نے سر کا واسطہ دیا، پانی واپس چلا۔ امام فرماتے ہیں بلاؤ معروف کو، معروف کو بلایا گیا۔ امام فرماتے ہیں معروف تو نے کہا تھا، سر جھکا کے تب سے کہتے ہیں مولا بالکل کہا تھا۔ امام فرماتے ہیں اس بار تو نے کہہ دیا، آج کے بعد میں امام حکم دے رہا ہوں، آج کے بعد میں امام حکم دے رہا ہوں، تو نے یہ چھوٹے چھوٹے کام نہیں کرنا، یہ چھوٹے چھوٹے کام نہیں کرنے۔ کہتا مولا اگر یہ چھوٹے چھوٹے کام نہیں کروں گا مجھے کیسے پتہ چلے گا میرے سر کی قیمت کیا ہے؟ میں آپ کی نالین سر پہ رکھی ہے، مولا سر کی قیمت کیا ہے؟ سر کی قیمت کا نام آیا، والی مشرف فرماتے ہیں تیرے کہنے پہ سیلاب جا تو چکا، اپنی سانسوں کو ہم جیسا انداز دے، کیا تیرے سر کی قیمت ہے؟ بس اس قدر اپنی سوچوں کے طائر کو پرواز دے، جہاں ادراک عالم کا انجام ہو وہاں اپنے تخیل کو آغاز دے، دیکھنی ہے اپنی عزت تو پھر فرش سے عرش اعظم کو آواز دے۔ مولا فرماتے ہیں تجھ کو دارین موجز نما نہ کہے تو یہاں سر جھکانے کا کیا فائدہ؟ میری آواز پہ عرش اترے نہ گر، میری جوتی اٹھانے کا کیا؟ صدقے جامع اللہ اکبر۔ ایک میں شعر پڑھنا چاہ رہا ہوں کیونکہ وقت میرا 2-4 منٹ اتے ہو گیا، بزرگ تشریف فرمانے اور اس کے پڑھیں گے۔ 28 رجب کو آقا حسین نے مدینہ چھوڑا ہے، محرم نزدیک آ رہے، ایک کو میں شعر پڑھنا بس، سارے فضائل تو سر روندے رہے۔ میں کہ 28 رجب کو آقا حسین نے مدینہ چھوڑا ہے، جلدی کر گیا، چھوڑا نہیں ہے چھڑایا گیا۔ میں صدقی ہوں، اتنی سونی تیاری کر کے بیٹھے ہوں، مدثر جی ماشاءاللہ، چھوڑا نہیں ہے چھڑایا گیا۔ میں صدقے جاؤں، مرضی نڑ کو نہیں چھڑتا، صدقے ہوں۔ چلو ایک جملہ ہو رہا تھا، گھر آباد تھا نبی کا، حویلی آباد تھی مصطفیٰ کی، کیویں چھڑیا نا بابا جی میں ہوں تو اٹھے جملے دے جواب جملہ حکومت سید آئے کریا کم از کم، ایسے چھوڑا بھری حویلی میں صرف 2 بوڑھی خواتین رہ گئیں، ایک 70 سال کی بڑھیا، ایک 7 سال کی بڑھیا۔ 70 سال کی بڑھیا تھی غازی کی ماں، 7 سال کی بڑھیا تھی اکبر کی بہن۔ مقتل کہتی ہے حسین نے مدینہ چھوڑا، بلک کے رویا حسین، بچوں کی طرح دھاڑے مار کے رویا میرا مولا۔ مسافرہ شام آگے پڑھی، کیوں رو رہا ہے؟ اور میں زینب اماں یاد آ رہی، کہتی ہے رو نہ، میں آج سے بعد تیرے ساتھ ماں بن کے جا رہی۔ گل دی توجہ ہو گئی تھی، اتھر آجنی بات آ رہی ہے۔
میں تیرے ساتھ ماں بن کے جا رہی ہوں. مکہ پہنچے احرام توڑے, پھر رویا مظلوم. بہن آگے بڑھی, اب کیوں رو رہا ہے؟ اس نے کہا بھائی حسن یاد آ رہا ہے. پراپرامان یہ بھائی ہوں نہ صدقے جانا انجی آئی کرنا چاہیے. بھائی بسم اللہ کرا, حسن یاد آ رہا ہے بھائی, حسن یاد. کہتی رو نا, میں آج سے تیرے ساتھ حسن بن کے چلتا. زوار صاحب مالک سے دے وجہ گھر سے چلی ماں بن کے, مکہ سے چلی حسن بن کے. شیعہ بندہ ہوئے دے ایک واری آئی کرے دے, شام غریب آئی عباس بن گئی. بڑا میرے وہ بندہ جو سن بھی آئے نہیں کی تھی. گھر سے چلی ماں بن کے, آخری گل کرتا پیا, گھر سے چلی منگ لویا پین لویا جو قبولیت لویا. گھر سے چلی ماں بن کے, مکہ سے چلی سید حسن بن کے. شام غریب آئی عباس معافی دیا, سید معافی دیا. گام غریب آئی عباس بن گئی. شام کا دربار آیا علی بن گئی. میں صدقے جاوا شام کا انجی ماتم دا گئی. شام کا دربار آیا علی بن گئی. گھر سے چلی ماں بن کے, مکے سے چلی حسن بن کے. شام غریب آئی مانو جگ والو عباس بن گئی. شام کا دربار آیا علی بن گئی. جب 2.25 سال کی قید گزار کے گھر واپس آئی اور رسول کے روزے پہ آئی نا, میر انیس فرماتے ہیں نبی کو نہ ماں لگی, نہ حسن لگی, نہ عباس لگی, نہ علی لگی. انیس فرماتے ہیں نبی کی قبر پہ پہنچی تو دل کو چین آیا, رسول قبر سے اٹھے میرا حسین. زخمی بیٹیاں علی کی, اجڑی ہوئی بیٹیاں علی کی, حاضری قبول.